هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. بسم اللہ الرحمن الرحیم. کھڑی زیر برابر ہے یا مدہ کے، جیسے با کھڑی زیر بی برابر ہے با یا زیر بی کے. حمزہ کھڑی زیر ای با کھڑی زیر بی تا کھڑی زیر تی ثا کھڑی زیر ثی جیم کھڑی زیر جی حا کھڑی زیر حی خا کھڑی زیر خی دال کھڑی زیر دی زال کھڑی زیر زی را کھڑی زیر ری زا کھڑی زیر زی سین کھڑی زیر سی شین کھڑی زیر شی صاد کھڑی زیر سی ضاد کھڑی زیر ضی طا کھڑی زیر طی غا کھڑی زیر غی عین کھڑی زیر عی غین کھڑی زیر غی فا کھڑی زیر فی قاف کھڑی زیر قی کاف کھڑی زیر کی لام کھڑی زیر لی میم کھڑی زیر می نون کھڑی زیر نی باو کھڑی زیر وی ہا کھڑی زیر ہی حمزہ کھڑی زیر ای یا کھڑی زیر ای یا کھڑی زیر ای. مشق ایلافی حمزہ کھڑی زیر ای لام کھڑا زبر لا ایلا فا زیر فی ایلافی بیہی با زیر بی ہا کھڑی زیر ہی بیہی عبادیہی عین زیر عی با الف زبر با عبا دال زیر دی عبادی ہا کھڑی زیر ہی عبادیہی رسولیہی را پیش رو سین پیش چو رسو لام زیر لی رسولی ہا کھڑی زیر ہی رسولیہی. نوریہی نون واو پیش نو را زیر ری نوری ہا کھڑی زیر ہی نوریہی. وقیلیہی واو زبر و قاف یا زیر قی وقی لام زیر لی وقیلی ہا کھڑی زیر ہی وقیلیہی. ہاذیہی ہا کھڑا زبر ہا ذال زیر دی ہاذی ہا کھڑی زیر ہی ہاذیہی. بکلماتیہی با زیر بی کاف زبر کا بی کا لام زیر لی بکلی میم کھڑا زبر ما بکلی ما تا زیر تی بکلماتی ہا کھڑی زیر ہی بکلماتیہی. بیآیاتیہی با زیر بی حمزہ کھڑا زبر آ بی آ یا کھڑا زبر یا بی آیا تا زیر تی بی آیاتی ہا کھڑی زیر ہی بی آیاتیہی. بی کتابیہی با زیر بی کاف زیر کی بی کی تا الف زبر تا بی کتا با زیر بی بی کتابی ہا کھڑی زیر ہی بی کتابیہی. بیمینیہی با زیر بی یا زبر یا بیا میم یا زیر می بیمی نون زیر نی بیمینی ہا کھڑی زیر ہی بیمینی ہی
فیہ، فا یا زیر فی، ہا کھڑی زیر ہی، فیہ